بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد. النبي صلى الله عليه وسلم سنة وزن غدن قاعدة عند الوصول أسي هنا متعلق الجاء فندر المرض الدرس طيب كتاب فقه السنة قواعد وضوابط دكتور أحمد علي القرني لكده كتابة نية مرفعة مختصر كتاب إلى قد جاء القاعدة الرابعة أن السنة فيها اليسر والراحة للمكلف. سنة مدي النبي صلى الله عليه وسلم الطريقة مازي النبي صلى الله عليه وسلم زي كسو عمر قجي قلتو خيي أرلا يعني نو قلتي معنا قجي ينو قرنان سنة قلتو دين قرنان إلا النبي صلى الله عليه وسلم فعلو طريقين بكلين داسين ويدكي إنما دا آسان نسدي إنما تكلف ني إنما دا الله يمنشو تكلف نو دي الله يخد ما جعل الله ما جعل عليكم في الدين من حرج الله يتواضع دين ما زيد إلا تكلف إن الله تواضع النودي خذوا من شيء بوزيدي دي إن أصل ما غفلت إن غفلت آسان قل دي من شيء فارغ دي حدود قل دي بعض من شيء تكلف مكلا غليو لكن تكلف نو خذوا والراحة للمكلف إن الراحة أصل سنة الله والله راحة سود قول لي أتخلي فلار ين دين الإسلام مليان كان حدود النبي صلى الله عليه وسلم إني والله زيتا إلا أتخلي فلاي سود قول دين هذا देशे नम्बर 1609 बेशी हो अब जेतराने की आत ना खाड़े सुदगुरु दिन होते और टेग लगे दे गरामा लगे दे जुल्माना लगे दे दफला था दादा खुद दिन जरूरत है दफला देशी नम्बर 1609 ताईने वाला इंदिल्ला زنا فواحش زنا को देर इन होते حدود قائم قللي بياتا دي يعني حد قائم قرون فاتلنا دي كوري دنيا تو خطن قرون أبيتا دي إلا بيت مارون الشطة إن سبحان الله زود كايمولي دشان مدى إن لبوري زنا إن نويبو راحة خدو مجلة تكلفو ليو يتتقاها وريان فوليو لكن راحة ما شاء الله ين غدوها فينبغي الإغال فيها برفق قرينا ليه سنة إباء كايم قدي وشمده النبي صلى الله عليه وسلم الطريقة إن كايم قدي خده أساس قرابي برفق أساس نظمي ساتي بلدي منشوري تركب دياري فإن الرفق ما كان في شيء إلا زانه إلا نظم الساتي خام قرون بلدي خام قرون حسان ساتي كان خام قرونان خاصة النبي صلى الله عليه وسلم سنة ببلاكي يبقى عمل قرأتي خده إن الرفق زيادة عسي زيادة تايبو زيادة فازي بو خده هذا صندوق زي بودي خاميان هذا صندوق خاميان زيتو تو صندوق بودي خده خانك كان سيزوتو إن الرفق ده قرن عصدولي رفق أولي دولي شدة سخطو إن الله بلازودي تكلفي هنزودي أي دولة رفق أولي دولة نشون دنو توي باز خود سنت خانو واجب نو این الله ولی देखो तो इन लोगों मानसो देखो सख्त करो दिन दादा मसलन फौदिल्ला बोले खुद मानसे सख्त करे ए फौदी किलो ना बनो फौदी हम आबान फौदी बना नन वाजिब दनो
فودي بنتو عمر حدث من وهي زيدون الشيء حدثين بكلون موضوع جوتا فناوتي لكن النبي صلى الله عليه وسلم فودي بندين لاسي صحابة كانوا فودي بندين لاسي كان اللي بزودهم الله فودي بهون واجب نو يبقى النبي صلى الله عليه وسلم كان عادتي سنة ترى عرب كل آگے فودي بنتو تو النبي صلى الله عليه وسلم إسلام जितने की फौसे है आदती बहुत तो कबूल गुज्जी ये बता के दी नबी सल्लल्लाहु अलैहि फौदी बनने साहब का फौदी बनने يعني جهنا فوضى سي خامنو يعني مرجع سوقت قرن نص عند الله مسواك سنة واجب ده هنا خدوا ماشي مسواك الله بولي ماشي ذكر يعني خج ده بلا مسواك الله بولي سوقت قرن تين خدوا هذا زمان ماشي كيف زوي أول زوي ده حسد نوني خذوا وأحب الدين إلى الله الحنيفية السمحة دين الإسلام ماذا بولك زنون دين أسأل الله حسين ماذا أفضل دين هذا هنن خذها الحنيفية السمحة حنيفية شركة تبدا تدوغي دي حكم ماذا سوي السمان سولي دي السمحة حسن الدين فصل الله حسين يا هنن إسلام يهودي نصراني إن اللي هو النزين دين سين تكليف إن أصلنا إنما تكليف سكلا سيارة إنما تكليف سنين تكليف دل لاغلي تكليف نو إن آسان تكليف حدود الله ليو بكون الله نو دعاء مثال دي سو تقول لي أنا دين الإسلام أتخارن يعني حدود يعني واجب زودي حكومة ما فوش دولي خاصة ما فوش دولي حكم وجنا نافذ قولي ولا ودي تصو تقول لي أتخارن نانيا فت فودي تلا تلا إذا أتخارن نان من شتى فت فودي بو خدوا ما شو دين الإسلام يعني لا صوتك الله أتخاري ولا لكن والله تزنوا أتخليه قورا دش قورا مانوش سانتي بيكون دوران نقولي وهكذا زنا قولوا عامو جيجا زودين ما إن زودي حد قائم قلت شو دي تود أبيت هذا الشطة إلا بيت متو بيت هذا إلا يعني رجم فطن ما يذكر موت يعني زيتون موت نيتكم من أجا إدو يزون إلا قلت ما فوق جديد ترى سازا تقولي عام فم الذين نوتو إن الراحة راحة دين الإسلام يعني المدي سنة المدي تيار المدي النبي صلى الله عليه وسلم تقول حديث إن كتاب المدي خد النبي صلى الله عليه وسلم فرمايده إن هذا الدين متين فأوغل فيه برفق دين ينقضي بشي دارو فأوغل فيه برفق يعني أساس دين الإسلام ما خام قول أساس دين الإسلام بطل قولوي أساس خام قول قولي زو نقدوا تمارا هذا نباريبا سخت قولي أدر بعض زبردستی قولي دولي آدم زي بقولي آخرته ممكن توارد ديوانا الله سيد دور بعض دور قولو أساس قولو منشأ أساسي بوزو شانو أساسي توي تمارا الله عصام زيبي تمارا آرام فايبا وعن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم قال إن الرفق لا يكون في شيء إلا زانه ولا ينزع من شيء إلا شانه عائشة رضي الله عنها فرمت النبي صلى الله عليه وسلم فرمت رفق معني لازم يختار قرن حسن يختار قرن أستاذي من شده بوزون أستاذي خام قرن جلدي قرن نو جلدي باز قرن نو سخت قرن نو زبردستی نو هن لگو زدی خونکاس خاماز ده هن تو دیکاشی دوله خودیان زده شون دوله بودی زدی هیان زدی رفق فاناز دوله خام رفق روریگی دوله سختو اندیلا زبردستی اش دوله خودیان شون نو بو اینارو اولوزی وعن ابن عباس رضي الله عنهما قال قيل لرسول الله صلى الله عليه وسلم أي الأديان أحب إلى الله قال الحنيفية السمحاء ابن عباس رضي الله عنهما فرمت الرسول صلى الله عليه وسلم قال سؤال قال كده دين كل ما هنن دين بشي فصل النبي صلى الله عليه وسلم ود الحنيفية السمحة حنيفية سمحة حسان حنيفية دينيان ترى دينيان بشي
yani গাঢ় আস্তে আস্তে করলে মানুষ বা আসার সাথে পৌঁছিব জলদি গদি করছ জবরদস্তি করছ নহলে বেদা তোমার পৌঁছিবে কই নহলে তত দিনের দেওয়া বলবে নহলে তুই মানুষের দিন তো হঠাৎ ফেলাইব করলে বেতাতে ফেলা দিব নহলে মানুষের দিন আন্ন দেবো দিব তো আল্লাহ যদ্দুর ফাদার করন না ফাদার দিয়ান আল্লাহ তো মাফসন আল্লাহ মাফ করে দিব লেকিন ফর সদিন হামা দেখো চাপ দিব ইয়ান আমার মাফ নাই ইয়ান খেয়াল করা হারাম করিয়ান গদিনা ভাদি বিলকুল আল্লাহ এজাজত নদে ইয়ান দেওয়া দিব আল্লাহ আলম